جی ہو، جوانیں گپاں قاری صاحب تئی۔ بلے یک گپے من جستے ہمدا ذہن ءَ آیگ ءَ، حیدر ءَ نشتہ، بلے ہمے اتحاد ءِ حوالے ءَ ما کمو سرپد نہ باں، ایشی کمو گیشیں کہ تو اولا گوشتگ ات، اودا رنو پدا تو ریپیٹ کو کہ بی این ایم ءُ ایف بی ایم اتحاد ءِ کہ حوالے ءَ کہ شما یکے وشیں کہ من نزاناں، مطلب، 5 سال ءَ چہ گیش ایں، انو آدم چیئرمین خلیل ءَ، چیئرمین خلیل ءَ چہ بعد پدا انو منی خیال ءَ ڈاکٹر ءِ ہوں ٹائم پیریڈ پورا بو ایں۔ اور تنیگتی چوشیں، مطلب، ہچ ہمے مسئلہ شمئے ٹیبل ءِ سرا، دو ٹیبل چیئرمین ءِ سرا ایر ایں اور اتحاد ما شما گپاں سوب بی ایں اور لاجک اور منطق دئیگ ءَ آں۔ دومی نیمگ ءَ شما یک اے لاجک دئیگ ءَ کہ بقول تو، بقول تئی چیئرمین ءَ انٹرویو گپتگ، آئی انچو گوشتگ۔ تو آ شما گوشگ ءَ کہ بیا ما شما ساری ءَ میٹنگ، پروٹسٹاں وغیرہ وغیرہ چیز کہ پروگرام ءَ ایکٹیویٹیز آں پولیٹیکل، گڑا ہمیشاں تہ یکجا باں، نوں یہ ماحولے جوڑ کناں، نوں اتحاد بی نا۔ نوں ما یکے تو اے وڑیں چیزانی سرا ما لیڈرشپ ءِ سرا ما تو سوال کیت کہ لیڈرشپ چنچو دور فہمی ءَ چنے۔ اور دومی نیمگ ءَ ایش کہ فرض کن اگاں نہ بوت پدا اتحاد، یکجا اتحاد، اشتہاتاں پترتاں، دریں چیز یکجا کرتاں، پدا اتحاد نہ بو، پبلک گندگاں یکجاں، قوم گندگاں یکجاں۔ بلے مئے شمئے یکے ہما پارٹی کہ یک دومی ہستیں، ایف بی ایم اور بی این ایم اتحاد کہ چلگ ءَ ایں، گڑا آ پدا نہ بو، گڑا نہ بو، پدا ایشانی پروٹسٹاں چہ در اتاں، اے قوم ءِ دیما یک منافقتے نہ بی۔ اور دومی پدا یک گپ ایش ایں کہ فرض کن من ترا مثال دیاں کہ پارلیمنٹرینانی تہا بی این ایم اور پی این پی ہنچوش وت ما وت ضد اتاں کہ میر صاحب ءِ وڑیں مردمے ءَ را جو ءَ دور دیاں۔ اور ایشانی تہا مطلب انچیں کرائسس آتگ اتاں کہ فدا شہید زی ءِ وڑیں دور بی ایس او، بی ایس او بتاں انچیں آتگ اتاں کہ فدا شہید زی ءِ وڑیں مردم، ڈاکٹر سلیم زی ءِ وڑیں مردم دور مرتاں، بلے اتحاد کہ بو، پدا درا یکجا بوتاں۔ درا یکیں مچن سر نشتاں، پدا درا بے حال بوتاں۔ من ترا مسلح تنظیمانی تہ مثال دیاں کہ بشیر زیب زی پارٹی اور دومی پارٹی ڈاکٹر اللہ نذر زی انچوش آرٹیکل لکھوکائی اتاں، انچو مطلب یکی دومی کشوکائی اتاں، بلے یکجا کہ بوتاں، اتحاد بوتاں، اوورآل درائیں چیز ختم بوتاں۔ نوں اے لاجک کہ شما ویٹ کنگ ءَ کہ ما ماحول انچو جوڑ کناں اور ماحول ءَ شما 5 سال تک جوڑ کرت نہ کرتا اور ماحول جوڑ کناں، نوں ما مطلب فیصلہ کناں، جواب دیں کہ ما گوں ایف بی ایم اتحاد کرت کناں یا نہ۔ منی ہیال ءَ ما بچار اتحاد ءِ یک شکلے و اے بی کہ تو ہوار پروگرام کنے۔ اتحاد ءِ یک شکلے اے بی کہ تو یک دومی ءِ موقف ءِ تائید کنگ ءَ ئے، تو یک دومی ءِ خلاف روگ ءَ نہ ئے۔ اے ہم لہتیں چیزاں کہ پیش بیتگاں، مثلاً ما بازیں چیزانی سر ءَ یک دومی خلاف اتکا، مئے سر ءَ کسیں مزنیں الزام جنگ بیتا۔ و مئے سنگتاں ہم وتی دفاع ءَ یا بگندے باز جاگہ ءَ چو جارحانہ رویہ بیتا۔ اے دراہیں چیز ختم بیتگاں۔ اے نیستاں۔ ما گوشیں اے نیمگ ءَ پدا ما مرویں، ایشی ءَ بداریں۔ یکے گوشیں کہ ایشی تہا اگاں ما یک استحکام، سجیں دورانی ءَ ما وہدے کہ پارٹی ءِ عہدانی سر اتکیں، منی ہیال ءَ ہچ اے وڑیں چیزے نہ بیتا۔ بلکہ ما شما اگاں بگندے بی این ایم ءِ اسٹیٹمنٹانی تہا ہچ پارٹی ڈوبارگ نہ بی۔ ہچ پارلیمانی، نہ پارلیمانی پارٹی ہم بی این ایم دوباری، نہ بی این ایم دومی آرگنائزیشن ءِ موقف ءَ ایر جنتیں یا ٹویٹانی تہا جنرلی ہم اے وڑیں چیز سک کم گندگ کیتیں۔ اگاں ہستیں ہم سک کم ءَ ہما نہ بہگ ءِ حساب ءَ۔ اے یک منی ہیال ءَ شریں پازیٹیو چیزے۔ ما یک گامے دیما کنزتگیں و ہو، ما بار بار ہمے گپ ءَ گوشگ ءَ کہ بیا کمکے کوشش کنیں کہ مئے کیڈرانی درمیان ءَ یک دومی ءَ گوں انڈرسٹینڈنگ ودی بہ بی۔ ما پدا ہمے گپ جا کہ بی این ایم ءِ سیاست ءِ وتی مزاجے ہستیں۔ آ مئے پارٹی ءِ چیئرمین تیوکا نشت و لہتے فیصلہ کت نہ کن، کیبنٹ کت نہ کن، سینٹرل کمیٹی ہم بازیں چیزاں اگاں فیصلہ بکنتے ہم آیاں پریکٹیکلی برت نہ کن۔ گڑا ظاہر ہے آ وہدے کہ سینٹرل کمیٹی ءِ نند و نیاد ءَ چیزے بیتیں، آ وہد شریں جوانیں سیاسی ورکراں آ اے چیز ءَ پوہ بیاں کہ ما چوشیں پالیسی جوڑ مکنیں کہ رندا مئے ورکر آ پالیسی ءَ منوک مہ بیتیں۔ و دگہ یک چیزے منی ہیال ءَ کمکے راستی ءِ نیمگا ہم مردم بروتیں۔ آ راستی ایش انت کہ بی این ایم ءَ یک لائنے کہ اے میان ءَ تچک کتا، پیشا ہم چونائی ءَ بی این ایم ءَ گریٹر بلوچستان ءِ جدوجہد ءِ تک و پہنات ءَ نہ بیتا۔ من تئی مراگش ءِ تہا ہم ہمے گپ جتا کہ اگاں بیتیں گڑا مند و پیشن سک نزیک بیتگاں۔ واجہ غلام محمد ءِ پیشن ءَ چہ سیاد و وارث ہم بیتا۔ ہچ مردم بی این ایم ءِ تہا نہ شتا، نہ گوشتی بیا تو بی این ایم ءِ تہا ہوار بہ، ما بیا گریٹر بلوچستان ءِ جدوجہد ءَ کنیں۔ آ نیستاں۔ اور پدا ما کہ وتی زمینی جاوراں ہم چاریں، ما ہمے گندیں کہ مئے پوزیشن آ وڑا نہ انت کہ اے وہدی ما گریٹر بلوچستان یا مروچاں نوکیں ٹرمے دیما آئیگیں لہتیں مردمانی نیمگا متحدہ بلوچستان ءِ سیاست ءَ کت بکنیں۔ اے ہم منی ہیال ءَ یک انچیں نکتہ ئے کہ ادا نہ ایوکا ایشیں کہ ما ایشی سرا جیڑیں کہ آیا ایشی ءَ چہ بلوچ ءَ سیت گیشتر بی یا تاوان گیشتر بی؟ مارا یک ترسے ہستیں کہ اگاں ما اے وڑیں کنفلکٹ سیاستی ءِ تہا نیمگا بریں یا ایشی ءَ چو ما شدت بدیں، گڑا ما یک انچیں ریجنی ءِ تہا نندوکیں، مئے بدوا یا کہ کسے مروچی مئے گوما دشمنی سر ظاہر ہم نہ کنتیں، چیرندری بگندے، آیاں ہم اے ترس استیں کہ اے بلوچاں اے وتی سرزمین ءَ چہ دستبردار نہ بیاں۔ اگاں مئے ہمے کسے یک آیانی شک و شبہ اے دشمنی نیمگا بروتیں و پاکستان و دومی کسے ملک یا سیمی نیمگا آہا ملک سئیں یک جاگہ بباں و بلوچ ءَ کسے یپارگی بجناں، منی ہیال ءَ بلوچ وتی آزادی ءَ گپت نہ کن۔ دنیا ءِ تہا بازیں اے وڑیں درور استاں کہ انی مئے شمئے زمانگ ءَ بیتگاں۔ ما بچاریں آرمینیا ءَ انی یک جنگے بیتگا، اودا مردم وتی بلاہیں ریجنے میتگے مجبور بیتاں یلہ اش دات۔ یلہ دات شتاں کسے پشتا کنزتاں۔ آیاں کوشش کو، ناکام بیتاں۔ تامل ٹائیگرز ما شما دیستاں، ناکام بیتاں۔ گڑا ما پرچا اے گپ ءَ کسے شیکر ببیں کہ ایوکا یک جذباتی، رومانوی خیالے بداریں کہ بھئی ما بلوچ ایں، ما ہرچی کت کنیں۔ اے ہرچی کنگے یک بلوچ انچو کسے طاقتوریں، ہما لہتے فلمانی توکا استاں، ہلکیں، من نزاناں کئے کئے، یکے مشتے جن، یکے ٹکرے جن، یکے لگتے جن، یکے سینگے جن۔ بلوچ یکیں وہدا اے مئے سیاسی موقف ایں۔ و ما ایشی سرا کسے سک ترسیں ہم کہ آیا ما ایشی، اگاں اے وڑا مکنیں گڑا مئے تحریک آ نظریہ کچھ نہیں، اتحاد ہم جستا ہے تاں۔ آخر پارٹی ما شمس ہمے گپا جنگا ہاں۔ وہدے کہ ما شر ما وتی درائیں گپ وتی ہما سنگتانی دیما ایر کتگ۔ مارا یک ہمے دو سے چیز کسے، یکی دومی ہمے نقطہ ہم وتی جاگہ موجود ہیں۔ ما ہمے سرپد بیں۔ یکی شر لہتے چیز ہم بچاریں۔ ادا نندوکیں مردم ہم بچاراں۔ تحریک مرچی جاہے کہ ساہ کشگ ءَ کجام جاگہ ءَ، کجام پوائنٹ ءَ، اور تحریک پیسرا مضبوط کجام جاگہ ءَ بیتا۔ ما شما کہ ہرچی کہ ہستیں، پارلیمان، در پارلیمانی سیاست کے نام ءَ گرگ ءَ یا در پارلیمانی سیاست گوشتا، ما جنگ، سیاست مئے کجام رخا بیتا۔ ما بلوچستان ءِ جنگ آزادی ءِ ظاہر ظاہر ءَ جہر جتگ و پلہ مرزی کتا۔ و دنیگت ما بلوچستان ءِ آزادی ءِ جنگ ءِ جار جتگ و جار جنیں و پلہ مرزی کنیں۔ جنگ چتو بی؟ جنگ سنگ ءِ گوما بی مروچیگیں زمانگ ءَ۔ جنگ تو چتو مڑت کنے، چتو تو سروائیو کت کنے۔ اے درائیں چیز ما چاراں باز جاگہ ءَ، من نہ گوشاں کسے تیوکا ایف بی ایم ءَ، ما گنداں کہ باز براں مئے پولیٹیکل سنگتانی کسے ذہن ءِ تہا اے گاراں۔ بس ایوکا کسے یک چیزے استے مننگے ما ایشی کسے زیراں و پچ گراں۔ تو گوستانک ءَ ترا گیشتر بیتا درا چہ تئی دستا شتگاں۔ و مروچی تئی گورا کمتر پش کپتا، تو ایشیا یک دارگے، یک توجیلے بکن۔ ہر جاگہ کسے بلوچی نشتا زندگی کنگا ہیں، آئی حق ہستیں، وتی جدوجہد ءَ دیما ببا، وتی ہما کسے حالاتاں بچاریتیں، وتی فیصلہ بکن۔ بی این ایم آئی خلاف بے نہ تو نہ اوشتی۔ بلوچستان ءِ رودرتکی پہناتے کہ ہما سیاسی آرگنائزیشن بیتگاں، جنگی ببان، سیاسی ہرچی کہ آرگنائزیشن ہستاں، آیاں وتی رودرتکی بلوچستان ءِ جدوجہد اینچو توانمند نہ کتا کہ مروچی چشیں مزنیں گامے چست کت بکناں یا اے وڑیں خیالے بداراں وتی ذہن ءِ توکا۔ منی ہیال ءَ ایوکا یک نعرہ ای کسے ما کموکی پاپولر بگندے لہتے مردمانی ذہن ءِ تہا بی کہ ما اے نعرہ جنیں، منی ہیال ءَ اینچو پاپولر ہم نہ، پرچا کہ مروچیگیں ہما کہ بلوچ ایں، آ سوگہیں، آ سرپدیں، آ زانت، آ وانندگیں، زیکیں بلوچ نہ ایں کہ تو آئی ءَ ایوکا جذباتانی بنیاد ءَ یک نعرہ ای بدے و ہما نیمگا شور بدے و ببر۔ آ نئیں آ بلوچ۔ مرچی روکپتی بلوچستان ءَ کہ ما گندیں کہ آ اودے مردم، آیانی یک نزیکی بیتیں گوں بلوچ جہدا کہ نزیکی کننتیں۔ آ ہمے موقف ءِ داروکیں مردماں کہ آ رودرتکی بلوچستان ءِ آجوئی ءِ گپ ءَ جناں، آیاں دوست داراں، آیانی ہمراہی ءَ روگا ساڑی آں، آیانی کمک ءَ ساڑی انت۔ ایشی ءِ بزانت ءُ مانا ایش انت کہ رودرتک ءِ وانندگ ءُ سرپدیں بلوچاں ہم اے سما انت کہ ما اگاں یکیں وہد ءَ پہ وتا دو دشمن یک جاگہ برودینیں، ما اے جد ءُ جہد ءَ دیما برت نہ کنیں۔ مطلب، اے یک ترسے بیت کن، مئے کیڈر ءِ ذہن ءَ بہ بی، مئے لیڈرشپ ءِ ذہن ءَ بہ بی، یکے وت نظریاتی اختلاف۔ اور دومی یکے ایش ایں، اے نظریاتی اختلاف ایں یا طریقہ کار اختلاف ایں۔ بلوچستان ءَ، بلوچستان ءِ کسے ہاک منا دوست بی، بلوچستان منی وتی زندگی ذاتی صورت ءَ، شما سنگت کسے کمتر زان، ما ہمے، من نزاناں ما وترا چے بگوشاں، ما رودرتکی بلوچستان ءِ مردم آں، روکپتی بلوچستان ءِ مردم آں۔ بلے آ سیاسی لائن ءِ، آ موقف ءِ زیرگ ءِ پشتا مئے قومی مفادات است انت کہ ما ہمایانی بنیاد ءَ یک شعورے کتا، نہ کہ ما کسے چیز کسی انگو اختلاف داریں یا ما چوشیں اظہارے کنیں کہ بلوچ سرزمین موقف ءَ کجام وڑا با کہ ایران مغربی بلوچستان ءِ گپ ءَ ما گوشگا، ای لاتی کسے دگہ کموکی کسے دگہ یک چیزے کسے آ اروادا کسے چو مارا کمکو ترسینی ڈومینیٹ بیگ۔ کسانوکی موقع ءَ گندگ، من گنداں کہ یک روچے واجہ حیربیار ءَ یک انچیں گپے جتا کہ آ پاپولر پالیٹکس ءِ حساب ءَ نہ یا مردمانی مزاج ءِ حساب ءَ نہ۔ اے وڑیں ٹیم ءَ من موقع نہ ہمے گپ ءَ زیراں، چو ریس ءُ پریس کناں، داں کہ کسے من وتارا شتر پیش بداراں۔ اے وڑیں کسے چیز، اشانی ترس ہم برے برے مئے کیڈر ءِ نیمگا چہ کئیت، ہما مردم کہ بی این ایم ءِ دوزواہاں، ظاہر ہے یکے یک آرگنائزیشنے گوں بندوک بی، آئی وتی آرگنائزیشن دوست بی، اے گپ ءَ چہ ہر کس تچک بہ بی۔ ما بچ منی پمنا بی این ایم کسے جوانتریں پارٹی بیتا، ما بی این ایم ءَ شتگاں۔ اگاں من بی این ایم دوست مہ بیتیں، پہ بی این ایم ءَ ما انچو تکانسر نہ بیتگ اتاں۔ من بی این ایم دوست بی، ما بی این ایم ءِ تہا آیاں۔ ما ہمے سرپد باں کہ بی این ایم بلوچ ءِ سیتاں گوں کمپرومائز نہ کن، ما بی این ایم ءِ تہا آیاں۔ بلے من دوست بی، ہر کس ءَ وتی آرگنائزیشن دوست بیتیں۔ بلے ما نی ہمے آرگنائزیشن ءِ کہ دوزواہیں مردم ہستاں، من بار بار چو تچکیں رنگی ءَ گپ ءَ گوشگا آیاں کہ بی این ایم ءِ کیڈر پہ ما گیشتر ارزشت داری۔ مرچی ما یک فیصلہ، منی موقف ءَ واجہ پنچیں سالانی سرا، مطلب، ہاں۔ تو گوشت حیدر کے بی دوست ہاں، ما ہمے گپ کہ اتحاد نہ بئیگ ءِ وجہ ہمیش انت کہ ما وتی کیڈر ءَ اے گپ ءَ کسے ہما وہد ءَ منارینت کنیں کہ ما کموکے نزیک بیائیں۔ مئے کیڈر کہ نزیک کیت ایں، انچوش کہ منی چیئرمین ءَ ہمے گپ جتا، ما ہمے گپ ءَ جنگا کہ ایشی ءَ بل بکنیں۔ آ دگہ کسے اے دومی گام ءِ نیمگا مہ رئیں، ما بل ایں۔ مطلب واجہ حیدر کے بی ہم دیں۔ ما سنگت ءَ مئے چیئرمین ءَ کہ وہدے کہ گوشتا پارٹی رائے ہمیش ایں۔ اے سلسلہ وہدے کہ بندات بیتیں، گڑا ہما کہ ہر دوئیں آرگنائزیشن ءِ تہا ہما قوت کہ موجود ایں کہ اتحاد ءِ منوگراں، اتحاد ءِ راہ ءِ دیم ءِ ڈنگرانی دیر کنوکاں، گڑا آیانی واسطہ کار کموکے آسان بی۔ انی پما کموکے کار چو مشکل ایں منی ہیالا، پمشکا اینچو وقت حقیقت راستی گپ ہمیش ایں، ما یک سیاسی ورکری آں، باید اش ایں کہ اے راستی ءَ چو چیر مہ دیاں۔ اے منی ہیالا عمل کہ بہ بی، گڑا مئے واسطہ ضرور نہیں کہ مرچی ما 5 سال، مئے کہ دیمے سیشن بی، بلکہ ما کیبنٹ تا گون نہ، واجہ چیئرمین گون مہ بی دیمترا، بلے سنگت کسیں پارٹی ءِ ما یک باسکی بستار ءَ موجود باں، ایف بی ایم ءِ سنگت باسکی بستار ءَ موجود باں، آ اے سلسلہ کمو دیمتریں نیمگی ءَ براں۔ بلے ما بی اے چاریں سالان توکا اتحاد، بلے ششمی پنچمی سال ءَ آئی امکان روشن تر بیاں۔ و دگہ یک چیزے ہم، دگہ یک شمس جان، دگہ یک مرچی کہ چو گپ ءَ جنگ ءَ منی ہیال ءَ مردم چو کلیئر کٹ چیزاں بگوشی، داں کہ کم مئے ما یک جملہ ای کسے دگہ کہ گوشنگو، ما چون لاتی پوائنٹ گوشتگا، یکی و ہمیں لاتی چیز گوشتگا کہ متحدہ بلوچستان ءِ نام بار بار کہ گرگ بی گڑا ما آئی سر بگندے چو دیما جزت مکنیں۔ اور یکے ہمیشیں کہ کیڈر ءَ وت ما وت ءَ کسے ما بلیں کہ آ نزیک بیتیں، مارا اے وڑیں ترسے مہ بی کہ منی کیڈر ایف بی ایم گوں نزیک بی، گڑا ایف بی ایم آئی ءَ سندیت پہ وتا با یا من ایف بی ایم ءِ مردمے براں۔ و سیمی دگہ یک چیزے، دگہ ہم اسٹیک ہولڈر کہ ہرچی ہستاں بلوچستان ءِ تہا، آیانی، بی این ایم ءِ، منی ہیال ءَ ایف بی ایم و بی این ایم ءِ درمیان ءَ تضاد کمتراں۔ ایف بی ایم و بی آر پی درمیان تضاد کمتراں۔ بلے پدا کسے ما چو چاریں آدگہ آرگنائزیشن، آدگہ جتائیں کہ کمپوننٹ، جتائیں جاگہاں کہ موجوداں، اودا تضاد گیشتر ہستاں۔ نی مئے کوشش ہمے بہ بی کہ آ نیمگا ہم ما وتی اثر انداز بہ بیں و آ مردماں اے بگوشیں کہ گوستگیں روچ گوستگاں، آیوکیں روچانی نیمگا روگ ءِ واسطہ مارا کمو وتی ترا تہا لچک پیدا کنگ لوٹی، سیاست ءِ تہا صبر کنگ لوٹی۔ مئے، مثلاً، من و حیدر لہتے چیز کسیں جی، اگاں مرچی کسیں ما یا کسیں زیکتکیں پولیٹیکل ورکری پیما بجیڑیں، ما گڑا بزاں وتی عمر سجیں گوازینتا مپتا۔ ما وڑ گنوکیں، ما سیاست نہ کتا۔ تو منی گوں حیدر کے بی ہما کہ اپروچ بی، ما تجرباتانی بنیادا بی، ما لٹ وارتا، ما جیل ءَ شتگیں، ما در پہ دریں، ما 24 سال کسیں پشتا ہواریں گوں، مرچی کہ 5 سال کہتے ہیں، 4 سال کہتے ہیں، آئیے تجربہ آ حسابا نیا، مارا آ مردم برداشت ہم کنگ لوٹاں۔ اے یک مختلفیں کہ کمپوننٹ دگہ جاگہ کہ موجود ہیں، آ ہم مئے اتحاد سرا اثر اندازاں۔ ظاہریں جاگہ نہ جاگہ کسیں ایف بی ایم ءَ گوں آ مردماں نزیکی استیں، ایف بی ایم آیاں کسیں چو کراس کت نہ کاں۔ بی این ایم ءَ لہتے مردماں گوں یک وابستگی استیں، بی این ایم آئی ءَ نوکیں اتحادی واسطہ وتی کوہنیں اتحادیاں یلہ دات نہ کاں۔ اے یک مجموعی صورتحال ایں، ہرچی کہ ما گوشت کتا۔ منتوار آں۔ قاضی صاحب، تئی گپاں چہ گڑا ہمے وڑ ظاہر بی کہ شمئے لیڈرشپ روشن خیال نہ ایں، ترقی پسند نہ ایں، یا کہ تو گوشے کہ ہما آپٹیمزم نہ ایں، یا پیسیمزم ءِ شکار ایں۔ تئی گپاں ہمے ظاہر کنگ ءَ کہ پیسیمزم ءِ شما گیشتر شکار ایں۔ کمنٹس کنگ نہ لوٹاں، بلے ما ہمے گپ ءَ نہ زاناں، تو جذباتی، تو ہم گوشے ہر وہد ہمے گپ ءَ را کہ جذباتی نعرہ ایں، تئی چیئرمین صاحب ہم ہمے گپ ءَ را کہ جذباتی نعرہ ایں۔ مطلب بلوچ ءِ گپ ءِ جنگ، بلوچستان ءِ گپ ءِ جنگ، ایش جذباتی نعرہ اے، من نہ زاناں۔ خیر، بلے ما اے چیز ءَ گوشاں کہ یک ما اے گپ ءَ کلیئر کنگ لوٹاں، ہر چیز کہ منی فہم ءِ مطابق ایں کہ آ کہ ترقی پسند آں، ہما کہ روشن خیال آں، آ ہر وہداں دگر ءِ کامیابی ءَ را، دگر ءِ ناکامی ءَ را وتی سرا اپلائی نہ کناں۔ مطلب تامل اگاں ناکام بوتا یا کہ دگہ تنظیم ناکام بوتا، ایشی مطلب اے نہ ایں کہ بلوچ ناکام بہ بی یا کہ تئی تنظیم اور تئی پارٹی ناکام بہ بی۔ اگاں کسے کامیاب بوتا تو آئی ءَ را گوں وتا کمپیئر کرت نہ کنے کہ آئی کامیاب بوتا تو ہم کامیاب بے۔ پرچہ کہ تئی راستی زمینی دگراں، آئی دگراں، تئی اسکل دگراں، آئی دگراں۔ ترا وتی سرا پاور، وتی قوت ءِ سرا، وتی طاقت ءِ سرا، وتی اسکلانی سرا بھروسہ دارگی، وتی کار دیما برگی ایں۔ اگاں ترا وتی جند ءِ سرا بھروسہ نے، گڑا بازیں مثال کایاں ناکامیانی، تو ہمایاں کارے۔ اگاں ترا وتی جند ءِ سرا بھروسہ ہے، گڑا ہما کہ کامیابیں مثالاں تو ہمایاں کارے۔ جوانیں گپا من دیما براں، باریں گوں حیدر کے بی ءَ۔ جی، منت وار واجہ شمس۔ ما اوورآل تیوگیں ڈسکشن ءَ چہ یک چیزے وش ءَ کہ قاضی جان ءَ کلیئر کو کہ آہانی سیاسی یا پولیٹیکل چیز سرا اے دگہ مھلوکانی انفلوئنس ہستیں، آہانا اوائڈ کت نہ کناں، آہانا بائی پاس کت نہ کناں۔ بلے یک گپ ما ادا کلیئر کنگ لوٹیں کہ فری بلوچستان موومنٹ یک پولیٹیکل پارٹی ہے۔ انچو کہ آئی گو کہ بایدیں مردم ڈپلومیٹک مہ بی، وتی مخلوق ءِ دیما، وتی سنگتانی دیما، وتی قوم ءِ دیما اے سچویشن ءَ گوں دروگ گوئی ءَ کار مہ بندی، تچکیں گپ بجن۔ چو ما ہم کوشش کنیں کہ ما ہرچی کہ تچکیں گپے ہمائی مردم بجنتے۔ نو اتحاد ءِ حوالہ اے سلسلہ کہ شروع بوتا، مئے شروع شروع ءَ سنگتانی گپ ہمیش بوتگ کہ بھئی ماحول ایشائی جوڑ کنے۔ ما ہم کوشش کتگ کہ ماحول جوڑ بی، ماحول جوڑ کنگ منی دل ءَ ما ہمے سرپد باں کہ ماحول جوڑ کنگ ہمیش انت کہ سیاسی تنقید ءَ را ما، مطلب، ماحول ءِ بگاڑینگ ءَ، ماحول ءِ ہراب کنگ، ما پولیٹیکلی ما اے چیز ءَ سرپد نہ باں کہ یک سیاسی حوالہ ءَ یکے تنقید کن، فار ایگزامپل اگر فری بلوچستان موومنٹ ءَ را کسے تنقید کن یا سنگت ہیربیار ءَ یکے تنقید کن، آئی ءِ بابت ءَ تنقید کن، گپ بجن۔ ٹرولنگ دگہ چیزے، ٹرولنگ ءَ دگہ یک انچیں ایف بی ایم ءِ طرف ءَ چہ دگہ یک انچیں ہم سرمستے در کہ آئی ءَ ٹرول کنگو، بلے اے اوائڈیبل چیز ہے۔ اے اوائیڈیبل چیزاں، ایشانا مردم سیاسی گریٹر انٹرسٹ ءِ واسطہ اے چیزانی خیال نہ کن۔ مثال، میں ایک چیزے مارتا کہ بی این ایم سنگت کہ ہستا باز حساس بوتگاں، اے حوالہ طبیعتاً حساس بوتگاں کہ مثال اگاں یک فیک I D ہوں تو پدا کمنٹ کلے منی کلو تو پبلک کمپلیٹ کن، پدا تو کوسچن کرت کن کیسے۔ جی۔ گڑا مطلب چہ ماحول جوڑ کنگ ما سرپد بوتگاں کہ بعضی جاگہ سنگت بوتگ کہ بس سوشل میڈیا ءِ توکا بازیں انچیں چیز باں کہ باز سنگت اصلاً تنقید کناں معاملاتانی سرا۔ گڑا آہاں ہمے چیز گوشتہ کہ بھئی ماحول جوڑ کنگ لوٹی، کوہنیں دیرگیں شا ما مطلب شے رنجش و سیاسی حوالہ اختلاف بوتگ۔ من کہ سیاسی اختلاف آ ذاتی رنجش نہیں کہ چو بہ بی۔ بعض جاگہ ہما پولیٹیکل کارکن کہ جہلا ہستے، باز مردم چسکا زوری اے چیزاں، باز مردم اشیں کہ و سیاسی حوالہ ترندی تنقید کن، بلے سیاست توکا درستیں چیز کہ ہستاں اکوموڈیٹ کنگ باں۔ مطلب، تئی ہما سیاسی نظریہ خلاف مہ بی، تئی ہما بنیادی اساس، پولیٹیکل اساس آئی خلاف مہ بی۔ باقی یکی منان ٹرول کاں، یکی دگہ سنگتے ٹرول کاں، یکی بی ایم اے بعضی جاگہ ما اے چیزاں مینشن کنگ نہ لوٹی، اگن اینڈ اگین، بلے بی این ایم اے مرکزی سنگتاں و سنگت ہیربیار خلاف نوشی ہبر جتہ، بلے ما گوشن کہ آئی ءَ مئے پولیٹیکل اپروچ سرا، بی این ایم اے سنگتانی گوں نزیکی سرا ہچ وڑیں اثر دور نہ داتہ۔ نہ صرف اے، بلکہ بی این ایم اے قیادت بہ بی یا گوستگیں قیادت بہ بی یا کہ ایدگہ گل بہ باں، آہاں سنگت ءَ را، سنگت ہیربیار ءَ را ملٹی نیشنل کمپنی نے ایجنٹ اوں گوشتہ۔ بلے آئی ءَ چہ بعد ہم ما وت اے کوشش کتا کہ بچا مئے کوشش اے نہیں کہ ما گوشاں بھئی مارا الما بی این ایم گوں یک جگہ بوگی، الما مارا پارٹی یک کنگی، الما مارا مطلب یک پولیٹیکل بیساکی یا کہ دگہ چیزے لوٹی، اے رنگا نہیں۔ ما گوشاں کہ بھئی ٹھیک ہے، ما دوہیں روچا یکی دومی کے اختلاف داریں، گڑا what next? چی رسی، چی ایشی چی نا؟ اگاں چیزی رسی، گڑا وہ سکا شریں چیزی، let's continue it. اگاں نا، یک جاگہی گوں بازیں چیز شتر، ما ہم ہمے چی لہتے چیز کہ اسا ترس و بیمانی آماچ کہ سیاسی حوالہ بازیں ہرچ پولیٹیکل پارٹی بی وتی سیاسی پولیٹیکل انٹرسٹ ہیں یا وتی پارٹی انٹرسٹ سیکیور کن۔ اے حق منی خیالا قاضی جان زان کہ ما، مطلب، وتی ہما رابطہانی توکا بھی حق داتا کہ بھئی ہر کسا وتی پولیٹیکل انٹرسٹ نے سیکیور کنگ ءِ حق ہستیں، انچو مارا ہستیں، انچو شمارا ہستیں۔ دومی، اگاں ایرانی آکوپائیڈ بلوچستان ءِ ما گپا بجناں، بچا باوجود اے چیز زانگا کہ ما، مطلب، اشیں آہانی موقف، مطلب، چما چی ڈیفرنٹ ہے۔ آ دگہ گپے کہ آہانی گوشن کہ بھئی ما دو جاگہ جنگ کت نہ کنیں و ما ہوں اجبر نہ گوشتا کہ بیائے یک دو جاگہ جنگ کنیں، چوش کنیں، آ کنیں۔ بلے ما دستبردار نہ بوتگ۔ ہاں، ما جنگ کنگ ءَ نیاں، ما دگہ کشت و کشار یا کہ دگہ چیزی کنگ ءَ نیاں، مغربی بلوچستان یا ایرانی مقبوضہ بلوچستان ءَ، بلے ما دستبردار نیاں، و دستبردار بوت نہ کناں قومی وتی، ما وتی سرزمین ءَ چی نا۔ چہ باز جاگہ سنگتانی موقف ایشیں کہ بھئی شما یک چارٹر جوڑ کتو، شما کیارا جست کتو، وت نشتگے جوڑ کتو۔ او یک تو یک، مطلب ملک نیما کو دستبردار بے تو آ فیصلہ ہوں وت کنے و کنا۔ گڑا آ قومی کنسنسس، قومی پارٹیاں درمیان کنسنسس اوں نہ بوتا اے چیز۔ بلے خیر، آئی چی ابید ما دگہ لمبا چوڑیں ڈسکشن بی، ما ہمے چیز لوٹتا۔ اگاں منی گپا سیکنڈ قاضی داد محمد، ما ہمے چیزی لوٹتا کہ اے تیوگی چیز است، ڈفرنسز است، ایشی ءَ کس انکار نہ کن، بلے یک برے نندیں تو سہی، یک برے نندے جاگہ یا ہما ٹیبل سر تو نندے، بچا یک جاگہ تو گوشے کہ بھئی من گڑا اے جنجال است کہ ما دو نیمگ جنگ کت نہ کنیں، ما دو نیمگ سیاست کت نہ کنیں، مئے جنجال مجبوری، تو ہرچی وتی گپے جنے، تئی وتی حق ایں کہ تو وتی سیاسی حوالہ پالیسی جوڑ کنے۔ و ما ہوں وتی تاویل گوشت کنے کہ بھئی ما تو اے وڑ کت نہ کناں، ما اے، مطلب ایش تو کہ ہما جاگہ کہ گوشم آ جاگہ سیاست کت نہ کنی، آ جاگہ جدوجہد کت نہ کنی کہ اودے وتی مردم بوت کن تو خوشحال آں یا کہ آنی وتی انٹرسٹ نی آزادی واسطہ۔ بلے ما گوشن نہ، ما، مئے ڈفرنٹ موقف نہ۔ بلے ہمے ڈفرنسز آنی توکا ما گوشن اے برے نندے، کم از کم تو منا خطے نبشتہ کنے، خطے توکا دو کوئسچن استاں، آہاں ما دگہ خطے ذریعہ اے کوئسچن جواب کنی، بازیں چیز کلیئر نہ باں اے رنگا۔ یا اسپیس ءَ ما سوال جواب کنی، آ چیز کلیئر نہ باں۔ مئے لوٹ ہمیش بوتا کہ بھئی یک برے نندے تو سہی، ما انو قاضی اگاں کدی سوشل میڈیا نشتہ یکی دومی ءَ را، خدا مکن انچیں خرابیں ہبرے گوشتہ کہ بایدیں اے گپ مہ گوشتیں۔ بلے ٹیبل سرا نندے آرا من گوشیں کہ اے من نہ بوتگاں، فیک I D بوتہ ترا گوشتگی۔ آئی ذہن ءَ کلیئر بی اور آئی غلط فہمی دور کے۔ بلے ساری ءَ چہ کہ تو اے چیز ءَ ڈیسائیڈ کنے کہ بھئی ماحول جوڑ کنے، ماحول جوڑ کنے ایشی کہ ما یکی دومی پولیٹیکل ما سرگرمی کہ استاں، آں توکا ہوار بہ باں۔ شریں چیزے، اے ہرابیں چیزے نہیں، بلے گپ ایشی کہ تو پروگرام ءَ ہوار و بے، بلے ہمے پروگرامانی ہوار بوگا ماحول کجام ایں کہ جوڑ بیت نا؟ وہدی کہ مرکز ءَ وت انیشیٹو زرتا، ہر وقت گپ ہمے بوتا کہ بھئی، حیربیار کہ استی آ تو کسا نہ من، آ کسی مطلب اتحاد وغیرہ ہیں، چوشیں چیزیں تیاری نہ۔ اے بی ایم ءَ حیربیاری سربراہی ءَ کمیٹی جوڑ کتا شروع ءَ۔ نہ ساری ءَ بی این ایم ءَ را جست کتا، نہ دگہ مجبوری ءَ گپتا بوتا، نہ دگہ چو جنجالے گپتا بوتا۔ ظاہر بی این ایم ءِ ہما پولیٹیکل اسٹانس ءَ، پولیٹیکل ہما ایگزسٹنس کہ استیں، آئی کمٹمنٹ کہ استیں، آئی ءَ را انڈورس کتا، وارا چین کتا نا، اپروچ کتا۔ اے وڑ تو نہیں کہ ما کس ءَ را نہ منیں، بلے ما مردمان اپروچ کنیں کہ بیا یک جگہ کار کنیں اور مئے شمئے ہی یک جگہ یا، مطلب جدوجہد ءَ را یک پوشے رسی، یک دیمروئی رسی۔ ظاہر ہے ہمے چیز ءَ را انڈورس کتا نا، ما وت شروع کتا، مرکز ءَ گوں رابطہ کتا، مرکز ءِ بازیں سنگت کہ استاں، وت گواہ آں کہ اگاں ہمگام ءَ انچیں آرٹیکل شیئر بوتا کہ آئی ءِ توکا انچیں گپ، پولیٹیکل گپے ہم بوتا، من نہ گوشاں زاہ پسیتی انچیں چیز بہتام، بلکہ اگاں بوتا، من کل نہ بوتا۔ اگاں سنگتاں شکایتے بوتا، ما شتگاں بھئی اے آرٹیکل بوت کن کہ بی ایم اے سنگتے نوشتہ نہ کت، درآمدی ہم نوشتہ کت، مارا ریموو کتا۔ یک قدمے بوتا کہ ما ماحول کریئیٹ کتا۔ اگاں ہر کسی کہ باز رندا گوشن کہ بھئی فیک آئی ڈیاں، اے حیربیار سنگتاں، یک حیربیار فوٹو جتا، آ کہ بی این ایم ما ایران پالیسی سر تنقید کن، چوش کن، آ کن، تنقید خرابیں چیزے نہیں، بلے گپ ایش کہ تو اے چیز ءَ ساری چیا فیصلہ کتگ کہ سوشل میڈیا انچو کنٹرولیں چیزے، انچو تو ایر کنٹرول کت کنے کہ تو درسنا تنقید ءَ یا کہ دومی چیز ءَ داشت کت کنے نا، چو بوت نہ بی۔ پاکستان ءَ مرچی پی ٹی I ءَ چنچو دار دپا دتا، آ سوشل میڈیا کنٹرول کت نہ کنے، آئی فائر وال جتا، اما ملینانی روپے خرچ کتا فائر وال جنگا کہ ما سوشل میڈیا چون کنٹرول بکنیں۔ تو پہ توقع دارے کہ یک پولیٹیکل پارٹی آ برو سجیں چیزاں کنٹرول بکن، یک مردمے تنقید کن، او ما گوشن کہ بھئی اے تو مئے تعلقاتاں خراب کن، گڑا اتحاد پروسیس اے رنگ دیما نہ رو کہ حیربیار فوٹو جتے یکے آ اور ایشی پوسٹاں چی ما محسوس بی کہ بی ایم اے سنگتے۔ بوت کہ بی ایم اے سنگتے، ما اے گپاں گوشت نہ کنن کہ بی ایم اے سنگتے یا سنگتے نہ، یا ما اے گپاں ٹوٹلی ڈینائی نہ کنن کہ آ بی ایم اے سنگتے نہ، بلے فیک I D. یا کہ یک انچیں سنگتے کہ آ زانت تو آئی را زان ئے، آئی تنقید کتا، یک انچیں تنقید کتا کہ مطلب ایشا پولیٹیکل نہ ایں، پرسنل ایں، انچیں خرابیں چیزے، زاہ ایں، پسیت ایں، یک انچیں کریکٹر اساسینیشن چیزے انچیں بوتا۔ آ سنگت اگاں کسی حوالہ دیما بیارتا، ما آئی سرا گپ کتا وتی پارٹی توکا، آ سنگت جست کتا کہ بھئی، تا اے بدیں چون چیزے، تو پوسٹ چیزے شائع کتا، بوت کنت انٹینشن پولیٹیکل بوتا، بلے اے یک سنگتے دل آزاری بوتا، اے وڑ بایدیں تو مکنے ساری۔ اے قدم ما چست کتا۔ آئی ءَ پروپیگنڈ نہ کتا، بلے اے قدم چست کتا۔ بلے نوں مرچی ما لہتے چیزاں معلوم بوگن کہ آہانی اتحادیاں بازیں چیزانی سر اعتراض است کہ بھئی اتحاد مبی۔ ما محسوس کنیں کہ اے پہ بلوچ جدوجہد ءِ واسطہ جوانیں چیزے نہ ایں، جوانیں مستاگے نہ ایں۔ پولیٹیکل پارٹیاں بایدیں دگہ ملوکانی سرا، اب دگہ ملوکاں چہ انفلوئنس مباں، دگہ ملوکاں چہ چی مباں، وتی فیصلہ ہم وت بکناں۔ اور for the greater interest of the movement، بازیں ترس آہانی سنگتانی کرا ہستیں، بازیں ترس مئے سنگتانی کرا ہستیں، مئے کرا ہستیں، بلے اے چون حل باں؟ ما وتی گسا نندیں، تو وتی گسا نندے، سوشل میڈیا کمنٹ ءَ چی اے ہچبر حل نہ باں۔ ما گوشیں نندے ٹیبل سرا گپ کنیں، تو ہمیں گپاں گوشیں، بازیں چیز بوت کن کہ قاضی داد کہ مرچی نشتہ ادا اسپیس توکا، بازیں میسج ءَ بلکہ آ رنگا کنوے کت نہ کن پبلکلی، ایف بی ایم ءِ گوما نا۔ یا بازیں چیزاں ایف بی ایم آہانی کرا گوشت نہ کن یا کہ آئی ءَ را مطلب پبلکلی اوپنلی گوشت نہ کن۔ وہدے کہ آنی کمیٹی جوڑ بی، دو کمیٹی کہ دیم پہ دیم نندی، دو پولیٹیکل پارٹی نی نمائندہ کہ دیم پہ دیم نندی، یک وشیں ماحولے ءَ گپ بی۔ ما ہوں زانتا آنی مغربی بلوچستان ءِ حوالہ پالیسی چی ایں۔ بلے ما انگا اپروچ کتا آہانی گوما۔ تاکہ گپ بی، چیزا را مردم ٹیبل سر نندی، آئی را ڈیبیٹ کن۔ ممکن ایں ہما پالیسی سر مردم بی کنونسڈ اور کنونس ادا بی کنونس نا۔ یا تو مارا کنونس کہ یا کنونس بو، یا بوت کا انچیں رائے در کہ بھئی ٹھیک ہے، لہتے معاملات سر یک جگہ کار کنن نا، نا تو مئے پارٹی تو کو دزمانجنی کت کنے، مئے سنگتاں برت کنے، نا ما تئی چے، اور یہ ترس بوگ ضرورت نہیں وہدے کہ یک پولیٹیکل پارٹی کہ وتی کیڈر گوما چی مخلص ہیں یا کہ آ چو مضبوطی سر کمیٹڈ سنگتاں۔ اور پولیٹیکل شفٹنگ ایشا بھی ما پیش دگہ پارٹی ہے، تو مرچاں دگہ پارٹی ہوں۔ ما مچین گپیں کہ تو کجا گیشتر سیٹسفائی بے، یا تو سرپد بے کہ کجا تو گیشتر وتی موقف درانگاز کت کنے، یا تو نیشنل موومنٹ را سرو کت کنے، تو چی کنے۔ بلے کہ یکی دومی پروشوکائی چی، نہ، اے بی ما پیش ایشی چیزیں حمایت کتا، نو انو، نہ کہ انو کنتے۔ ہاں، یکی وتی خواہش ءَ گوں پولیٹیکل اسٹانس وتی چینج کن، مٹ کن کہ بھئی من ای پولیٹیکل آرگنائزیشن ءَ چی مچین نہیں۔ او آ تو ٹیبل ٹاکس کہ کنے تو یہ چیزیں بھی حل کت کنے نا کہ بعضی جاگہ اے معاملات شر ہیں، او اے معاملات گڑا ایشی سرا ما شما دگہ چیزی کنے نا کہ اے رنگا بایدی ما بیت سیاسی اور پارٹی درمیان۔ منی خیال چہ تو بہترین سولوشن و بوت نہ کنت کہ مرکزی حوالہ مردم نندی گپ کن، ہما سوال کہ منی ذہن ءَ است، ما آنی دیم ءَ ایر کنیں، آ گوشن کہ بھئی اے چیزانی سر تو غلط فہمی شکار بوتگے۔ اے رنگا نہ کہ تو سرپد بوتگے، ترا گوشگ بوتا نا۔ چہ تو بہترین سولوشن منا وہ نظر نے۔ جی شمس۔ شما ایشی چہ علاوہ، بی این ایم چہ علاوہ ہمے کہ کرتگ، گڑا بی آر پی نیمگا شتگ تے؟ اے دگہ کجام بلوچ پارٹی شما دعوت داتگ؟ جی ہو، ما بی آر پی گوں شتگ، بلکہ بی آر پی گوں یک دو نشست ہم ما کتگ۔ نشستاں اوپن کت من نہ کنی کہ من پولیٹیکل پارٹی ءِ بندوک اوں، من آ پرمیشن نیست، بلے ما بی آر پی ءِ گوما بھی شتگ اتاں، اودا بھی چیز اچ دیما نہ شتگ اتاں۔ بلے گپ ایش کہ بی این ایم ءِ سنگتانی گوما مئے رابطہ و مئے کمیونیکیشن گیشتر شتگ و ما گیشتر، ما پر امید تر اتیں کہ ادا مطلب ایش چیز شتر دیما شتگ و ڈرافٹنگ سلسلہ جوانی بوتا، رابطہ سلسلہ جوانی بوتا، امید کہ بی انگا بلے آ نیمگا ہوں مئے بوتگ، یک دو نشست بوتگ، بلے گپ پدا ہما گپ ایش کہ ما ویٹ کو تو آہاں نیمگا پدا دگہ چون جواب مارا نیات کہ بھئی نیکسٹ میٹنگ کدی کرنے، آؤکیں رندا کدی نندنے یا کہ مذاکراتانی پیٹرن چی بی، طریقہ کار چی بی۔ پدا گڑا آ گپ دیما نشتگا۔ بلے آہاں چہ گیشتر، بی این ایم سنگتانی گوما مئے گیشتر کمیونیکیشن و گیشتر رابطہ بوتگ۔ جی قاضی، تو گوشگا ئے تو چیزے؟ قاضی دا تو اشکنگا یا تو منکل بندی کننو؟ قاضی منکل گھٹ بوتن شو۔ خیر، منتواراں شما درستان سنگتانی، وقت نوں باز شو، منکل 4 گھنٹہ چہ گیش شو۔